درود بر شما مخلصان برنامه خبری تحلیلی پیام نیوز. در خدمت شما شوکتی محمد هستم و برنامه امروزه را تقدیمتان میکنم. حالا توجه کنید به نامگوی موضوعها. مهاجران کاری از روسیه نفقه خواهند گرفت، اما مهاجران تاجیک محروم از این امتیاز هستند. بانک ملی تنها تقدیر 3% انتقال‌های پولی معلق مانده در زلطه کرونا را معین کرد. ایالات متحده آمریکا بار چهارم تاجیکستان را بر روی خط سیاه 10 کشور سرکوبگری آزادی‌های دینی وارد کرد. در تاجیکستان منفلستان حال دهقانان پختکار را تباه کرده اند. رهبران کشورهای عضو اتحاد اقتصادی اوراسیا روز جمعه هفته سپری شده توافقنامه تأمین یکجایی نفقه کارگران را به امضا رسانیدند. طبق شرطهای این توافقنامه سابقه کاری کارگران نه تنها در یک کشور بلکه در تمام کشورهای عضو اتحاد اقتصادی اوراسیا به انابت گرفته می شود. سابقه کاری شهروندان قزاقستان، روسیه، بلاروس، قرغیزستان و ارمنستان در کشور دیگری عضو اتحاد اقتصادی اوراسیا ضمن معین کنی نفقه به اعتبار گرفته می شود. پرداخت نفقه می تواند همچنین از سیستم نفقه کشورهای عضو این اتحاد صورت گیرد. طور خبرگزاری ریتم یورازی اطلاع می دهد این بندها از توافقنامه نفقه که در سنت پترزبورگ روسیه ضمن نشست اتحاد اقتصادی اوراسیا امضا شد برمی آید. برای این مقامات کشورهای عضو اتحاد بین هم عاید قرارها درباره تغییر یا قطع پرداخت نفقه و غیره تبادل معلومات خواهند کرد. این سازشنامه بعد تصویب شدنش در پارلمان‌های کشورهای عضو اتحاد اقتصادی اوراسیا به اجرا خواهد درآمد. امضای چنین سازشنامه در حالی است که تاجیکستان 12 ساله است این مسئله را با روسیه بررسی می‌کند، اما تا حال به هیچ نتیجه نرسیده است. همچنین تاجیکستان از وارد شدن به اتحاد اقتصادی اوراسیا با وجود دعوت‌های سرشمار روسیه خودداری می‌کند. کارشناسان می‌گویند سبب خودداری تاجیکستان پیش از همه در این است که در صورت وارد شدن به این اتحاد بیزنس عائله رئیس جمهور امامعلی رحمان که واردات تمام محصولات طلبات اول را منپاری کرده است ضربه خواهد خورد. باید قید نمایم که خود پرزیدنت امامعلی رحمان منفعتدار نیست که تاجیکستان به اتحاد اوراسیا بپیوندد، چون بیشتر از 80% اقتصاد کشور زیر دست داماد دختران و فرزندان پرزیدنت امامعلی رحمانов قرار دارد که این را تمام این اقتصاد را منپولیا کردند و هر نرخی را خواهند دلشان به میزاجان پیشنهاد میکنند و یکی از سبب‌های گران بودن نرخ و نواها امروز در تاجیکستان این سببش منپولیا بودن از جانب داماد دختران پرزیدنت امامعلی رحمانov است و در صورتی به اتحاد اقتصادی اوراسیا وارد شدن در آنجا شرایط‌ها و قانون‌های یگانه وجود دارد که همه کشورها باید که مطابق این قانون و مطابق این ترتیبات فعالیت اقتصادی خود را پیش برند. بنابر همین در اینجا منپولیا که آن سیستم منپولیا که امامعلی رحمان و فرزندانش دخترانش ساخته است آنها شکست می‌خورند و آن فایده های مفت که یک برابر و دو برابری که در جیب خود میزنند از این محروم میشوند. شما ببینید امروز 1 کیلو آرد و شکر و روغن در ازبکستان یا در قرغیزستان چقدر است؟ فرض مثال من یک لینچه آرد رو میگویم که در ازبکستان 10-11 دلار است، ولی در تاجیکستان باشد این 22 دلار است. این یک مرتبه زیاد است، یعنی اینجا یک غارت مردم قرار دارد. در صورت وارد شدن به اتحاد اقتصادی اوراسیا دلخواه شهروندی قزاقستان میتواند به تاجیکستان آرد وارد کند و کسی برای آنها مانع ایجاد نکند و دیگر داماد رحمانov نمیتواند آرد 11 دلار را برای مردم 22 دلار فروشد، یا اینکه داماد دیگری
эмомалӣ раҳмонов ба номи шамсулло соҳибов ки тамоми воридоти маводи сӯзишвориро ба уҳдаи худ гирифтааст ва касеро намегузорад дар ин бозор ғайри он фаъолият кунад. дигар як шаҳрванди қазоқистонӣ ё як шаҳрванди русӣ метавонад ба тоҷикистон сӯзишворӣ ворид кунад ва ба мардум нархи арзон фурӯшад. фарзи мисол дар қирғизистон 2.5 сум аст як литр гази моӣ, вале дар тоҷикистон 4 сум аст ва дигар ин тафовутҳои нархи қимат дар тоҷикистон нахоҳад буд. яке аз сабабҳои ин ҳама гарониҳо боз ҳам мегӯям ин монополия будани инҳо аст ва ношаффоф будани иқтисодии тоҷикистон аст ва ин ҳама ношаффоф будан, ин ҳама дуздиву ғоратгариҳое ки аз ҷониби домод ва духтарони эмомалӣ раҳмонов ки ҳастанд, инҳо ҳама ошкор мешаванд. инҳо дигар наметавонанд ин дуздиву ғоратгариҳоро анҷом диҳанд. ин ба манфиати онҳо нест ва онҳо намехоҳанд ки ба ин иттиҳодия тоҷикистон ворид шавад. моҳи августи соли 2017 хабар дода шуда буд ки тоҷикистон аз русия барои муҳоҷирон ҳаққи бознишастагӣ яъне нафақа талаб дорад. вазорати муҳоҷират, меҳнат ва шуғли аҳолии ҷумҳурии тоҷикистон қасд дошт ки то соли 2018 бо русия дар масоили додани ҳаққи бознишастагӣ ба муҳоҷирони тоҷик ба мувофиқа расад. дар ин бора намояндаи вазорат меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии тоҷикистон зимни суҳбат бо хабаргузории Спутник маълумот дода буд. мо мехоҳем то поёни соли равон нуқтаи охири кори ин масъаларо гузорем ва тарҳи қарордодро омода кунем. имзо шудани ин қарордод ба муҳоҷирон ҳуқуқи гирифтани ҳаққи бознишастагиро дар русия фароҳам меорад. ҳаққи бознишастагиро танҳо муҳоҷироне метавонанд дарёфт кунанд ки дар қаламрави русия будубош ва кори фаъолияти қонунӣ доранд. ҳоло соли 2019 ҳам ба итмом расид. аммо ҳамоно ваъдабозиҳои ҳукумати тоҷикистон идома дорад ва ҳеҷ не дар тақвими солшумории ҳукумати тоҷикистон сана ба соли 2018 тоб хӯрад. бузак бузак намур вақти баҳор мерасад. бонки миллии тоҷикистон эълон кард шаҳрвандон метавонанд маблағҳоеро ки аз тоҷикистон тавассути низоми залатаи корона фиристода буданд санаҳои 24-25 декабри соли ҷорӣ давоми 2 рӯз аз ташкилоти қарзии кишвар бозпас гиранд. дар ҳамин ҳол бонки миллии тоҷикистон дар бораи пулҳои интиқолшуда аз русия ки дар ин шабака муаллақ мондаанд чизе намегӯяд. бонки миллӣ ҳамчунин гуфтааст маблағҳои интиқолие ки тавассути залатаи корона дар дохили кишвар анҷом дода шудаанд низ ба шаҳрвандон баргардонида мешавад. бонки миллии тоҷикистон ташкилоти қарзиро муваззаф кардааст муштариёни худро ки чунин интиқолҳоро тавассути низоми залатаи корона анҷом додаанд оид ба бозхонд ва баргардонидани интиқолҳояшон хабардор намуда дар ҳолати зарурат барои аз нав интиқол додани маблағҳои гирифташуда тавассути низомҳои пардохтии контакт ва юнистрим ё кортҳои интиқолӣ мусоидат намоянд. дар ҳамин ҳол бонки миллӣ ки бо таъсиси маркази миллии протессингӣ садҳо ҳазор муҳоҷиронро саргардон кард ва миллионҳо доллари онҳо зимни интиқол тариқи залатаи корона аз русия ба тоҷикистон муаллақ мондааст, иттилоъе намедиҳад ва намегӯяд ки онҳо чӣ гуна метавонанд маблағҳояшонро баргардонанд, дар ҳоле ки беш аз 97% интиқолҳо тавассути залатаи корона аз русия ба тоҷикистон сурат мегирифт. ҳазорҳо муҳоҷир ки тариқи онлайн тавассути залатаи корона маблағ интиқол дода буданду ҳуҷҷатҳояшон комил нест, наметавонанд маблағҳои худро баргардонанд, чун система аз онҳо барои баргардонидани пул чанд ҳуҷҷат талаб мекунад. барои мисол, ривоҷиддин соҳибов, як муҳоҷири тоҷик ба паём навиштааст ки рӯзи 2 декабр тариқи онлайн тавассути залатаи корона 45 000 рубл ба тоҷикистон интиқол дод, вале то ҳол натавонистааст маблағҳояшро баргардонад. ман қайди ҷойи зист ва патент надорам. аз хурду хӯроку ҷойи хобпулӣ ба зур моҳаш 15 000 рубл пасандоз мекунам. 3 моҳа пули ҷамъ кардаамро тавассути системаи залатаи корона ба тоҷикистон фиристодам то барои зимистон орду ангишт харанд.
بعد فرستادن خبر یافتم که این سیستم از کار مانده است. دودم به فلک برآمد. وقتی برای برگردانیدن پول به زلطه کرانم مراجعت کردم، آنها از من قید بود و باشت و چند حجت دیگر طلب کردند. اکنون نمیتوانم سرم را به کجا زنم. در خانه برای زمستان نه ارد هست و نه انگیشت. یک نفر دیگر که ظاهراً با ماشین اجاروی تاکسیران شده کار میکرده است، نواره را به پیام فرستاده میگوید ترمینال های انتقال پول در روسیه به تاجیکستان پول های روسی را قبول نمی کنند. از ده ها بانکمات و ترمینال ها خواستند به تاجیکستان مبلغ فرستند، ولی برایشان میسر نشده است. اینا برادرو، اینا حالی مهاجرت دیده برادرو. اینا بیزار شدیم. دهمین بانکمات که پول ما قبول نمیکنه. این بانکمات به این بانکمات برای تاجیکستان پول روان کردن. اینا برادرو با چشم حال خودتون ببینید. اینا برادرو ترگول سنتر. بیزار شدیم اینجا. 2 ساعت ما این بانکمات به این بانکمات پول استفاده میکنیم. پول ما قبول پول کهنه میبریم نمیشه، پولی نو میبریم نمیشه. این هم خیلی دربدری کرده گشتیم اینجا. الله خیر کنه. اینا برادرو قبول نکرد پول ما. نصیب باشه بود دیگه بانکمات میریم ان شاء الله. اگه امیر زروس ماشینمو آرنده. اینا برادرو امروز بازار 2000 سوختیم. اینا برادرو زلطای کرونا خوب نبود. پول از بیربانک در بانچش خط میمونی به گف و چپ قبول میکنه. بانکمات تو پول قبول نمیکنن شو. یا پولی نو یا کهنه برای چی سببش نامعلوم. باید چی گفتنی دیگه دارم که اسپیتامین بانک اینو گفتگی کیوی کاشلوقاتی از ما پول روان کرده استاد هستیم. به پرسنت روان کردیم. بیزه بیش در چیه که اگرانیچنی دارد. اگر 10,000 روی کردن باشی 2 بار 5,000 روی میکنی. باید بیزه بی دیگه همینه که یا بیزه بی دیگه همینه که کاروچی وقتی کد کارت میزنی اینجا نداشته کد کارت میزنی نام فامیل همه آدمی که باید پول قبول کند نمیبرو. او آدم همه آدم از کی است چی است نامعلوم. همه کد کارت میزنی دنیای همه آدمی که باید پول قبول کنه نمیبره. این همین بیزبیاش همین دوتا. یکمش اگرانیچنی داره، دویمش که نمیبره. باز زدن یقتی نمیبره. کد میزنی یگان دنیای آدمی که پولیتیا میگیره نمیبره. تا همه آدم در روی میکنی هم کس دیگه در. برای برادرای اینا بو بانکمات پختستین. اینا حکومت تاجیکستان کارش. اینا ایروز 2000 ارنده ماشین قرضدار شدیم. با این پولای یا هر جا پارکتا نمیشه. در هر جا پارکتا نمیشه. سپیسیال جا داره. اگر پول قبول نکنه تمام میگردی بالا پایان. هم برادرو این هم خیلی از پولم هم اگر با مایده کنیم 100 روبل کنیم. در همین حال بانک ملی تاجیکستان اعلان کرده است که تشکیلات قرضی را وظیفه دار نموده است در سر بانک و مؤسسه های زیرتابعشان فیلیال ها و مرکز های خدمت رسانی بانکی که در مرکز شهر و ناحیه ها، اطراف بازارها، مرکز های سودا و جای های سیر اهالی جایگیرند تا آخر ماه دکبر سال 2019 روزهای شنبه و یکشنبه را روزهای کاری اعلان نموده به کار برآمدن خزینه‌داران و کارمندانی را که به انجام دادن عملیات انتقالی و مبادلوی مشغولند تامین نمایند. ببینید آخر مراجعت من به بانک ملی تاجیکستان است. شما وقت مبلغ ارسال نموده مهاجرانی که با جرم شما در روسیه به سرسانی روبرو شده اند از عهده حل کرده دادن نمی برایید. به کی لازم است که شما شب کار میکنید یا روز، یا اینکه سال 12 ماه شبانه روزی در بانک خواب می روید؟ شما اگر ذره انصاف دارید
چاره برگردانیدن مبلغ مردمی که از روسیه به کشور در این روزهای نامعینی و بی‌سر و سامانی پول گسیل کرده اند یابید تا در این سرمای زمستان آتش دیگدان و تفدان هزارها خاندان را خاموش نکنید. اکنون چند خبرهای دیگر را در گزارش همکاران ما بشنوید. ایالات متحده آمریکا بار دیگر تاجیکستان را کشوری به طور منظم، دوامدار و شدیداً پایمال کننده آزادی‌های دینی عنوان کرد و برای خط سیاه 10 کشوری سرکوبگر آزادی‌های دینی وارد نمود. آمریکا به این روی خط سیاه کشورهای مورد نگرانی خاص در برابر تاجیکستان همچنین بیرما، چین، اریتریه، ایران، کره شمالی، پاکستان، عربستان سعودی و ترکمنستان را داخل کرده است. ازبکستان و روسیه و 5 کشور دیگر برای خط دوم دولت‌های زیر نظارت شامل کرده شدند. تاجیکستان بار اول سال 2016 برای خط کشورهای مورد نگرانی خاص آمریکا شامل گردید و اینک سال چهارم است که به این روی خط سیاه کشورهای سرکوبگر آزادی دین شامل می شود. این روی خط از روی دپارتمنت دولتی آمریکا هر سال بر اساس گزارش سالانه و توصیه‌های کمیسیون آزادی مذهبی بین المللی آمریکا ترتیب داده می شود. مایک پامپئو وزیر خارجه آمریکا روز 20 دکبر روی خط سیاه دولت‌ها و سازمان‌های سرکوبگر آزادی‌های دینی را اعلام کرد. وزارت خارجه دپارتمنت دولتی آمریکا آخر هر سال بر اساس گزارش سالانه و توصیه‌های کمیسیون آزادی‌های مذهبی بین المللی آمریکا روی خط کشورهای مورد نگرانی خاص را ترتیب می‌دهد. این روی خط سیاه دولت‌های سرکوبگر آزادی‌های دینی روز 20 دکبر در سامانه وزارت خارجه آمریکا با اظهارات ویژه نشر شد. دهقانان پخته‌کار در تاجیکستان امسال با وجود برداشت 400,000 تن پخته دچار زیان‌های مالی زیاد شدند. بررسی‌ها نشان می‌دهند که مونوپول شدن خرید پخته از سوی چند شرکت شخصانی نزدیک به رئیس جمهور زیان‌های مالی فراوانی را بر کشاورزان تاجیکستان وارد کرده است. تنها در ناحیه حصار کشت و برداشت 2 تن پخته از هر هکتار برای کشاورزان 12,000 سامانی مصرف دارد که شرکت‌های مونوپولیست به آنان تنها از 7 تا 9,000 سامانی پرداخت می‌کنند. وزیر کشاورزی تاجیکستان چند پیش در نشست مجلس نمایندگان این کشور تاکید کرده بود که اگر 136 کارخانه و کارگاه کارکرد پخته برای هر کیلو محصول به کشاورزان 6 سامانی و 50 درمی نرخ تمام شده آن را پرداخت می‌کردند، زمینه برداشت 490,000 تن پخته فراهم می‌شد. این در حالی است که این شرکت ها هر کیلو پخته را از کشاورزان 3 سامانی و 50 درمی می‌خرند که به زیان آنان تمام می شود و انگیزه کشت این محصول مهم را از بین می برد. علاوه بر این مشکلات مصرف زیاد داشتن روند کشت و برداشت پخته، خام فروشی و سود ناچیز آن برای اقتصاد تاجیکستان از اساسی ترین مانع‌های رشد این بخش به حساب می رود. عزت الله ستاری وزیر کشاورزی تاجیکستان به رسانه‌های محلی گفته است که تنها 25% از این محصول در داخل تاجیکستان کارگرد می شوند و بقیه به شکل خام به خارج صادر می شود. در تاجیکستان در دوران حکومت شوروی که کشاورزان از حمایه مالی دولت برخوردار بودند، همه ساله 930,000 تن حاصل پخته برداشت میشد. حالا باشد با واگذاری کشت و برداشت پخته به خواجگی‌های دهقانی، مونوپولیستان و دهقانان حق نمی‌دهند که خودشان خریدار یابند و مستقلانه حاصل خود را به فروش با نرخ آزاد برآورند. با این حال دهقانان ضرر می‌بینند و فایده از فروش طلای سفید تنها جیب مونوپولیستان را پر می‌کند. به نظر کارشناسان مهاجران کاری از جمله تاجیکان در روسیه به حمایت و تشویق نیاز دارند. رحمان اماسف استاد دانشگاه مشترک روسیه و تاجیکستان ضمن صحبتش به خبرنگار اوستا گفته است که باید از مهاجران کاری آسیای مرکزی در روسیه حمایت شود و رسانه‌ها نباید با فضاسازی‌های مغرضانه مردم این کشور را از مهاجران کاری بترسانند. با باوری رحمان اماسف روسیه نیاز شدید به جلب مهاجران کاری جوان و متخصص از کشورهای آسیای مرکزی از جمله تاجیکستان دارد که موجب تقویت توان اقتصادی و جبران کاهش شمار اهالی آن کشور می شود. اماسف می گوید که در 10 ماه سال 2019
روسیه با بیشترین میزان کاهش شمار اهالی در 11 سال اخیر روبرو شد. در حال روسیه با مرگ و میر نزدیک به 259,000 نفر مواجه شد که در این مدت از 85 سوبیکت فدراسیون روسیه شمار تولد در 80 سوبیکت این کشور کاهش یافت. این استاد دانشگاه گفت برای جبران کمبود نیروی انسانی در روسیه و تمرین رشد اقتصادی این کشور، روند آموزش زبان روسی و جوانان تاجیک که قصد مهاجرت به این کشور را دارند باید تقویت یابد. با گفته این کارشناس باید به روند بازداشت مهاجران کاری تاجیک از سوی پلیس روسیه و تبلیغ روحیه بیگانه ستیزی در رسانه‌های خبری این کشور پایان داده شود. این کارشناس پیشنهاد می‌کند شرکت‌های هواپیمایی روسیه و تاجیکستان که مسافران اساسی آنان مهاجران کاری تاجیک هستند باید نرخ چپتای هواپیما را کاهش دهند، زیرا مهاجران تاجیک به دلیل گران بودن نرخ چپتای هواپیما در تاجیکستان توسط بشکک، سمرقند، اوش و تاشکند به روسیه پرواز می‌کنند. محمد سعید عبیداللهیف رئیس مجلس ملی تاجیکستان روز برگزاری پیام رئیس جمهور تاجیکستان با مجلس نمایندگان مجلس عالی تاجیکستان را معین کرد. با امضای قرار رئیس مجلس ملی، جلسه یکجایی دو پالاتای پارلمان 26 دکبر سال 2019 ساعت 9 در شهر دوشنبه برگزار می‌گردد. در جلسه مذکور امامعلی رحمان با پیام درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارجی جمهوری برآمد می‌کند. در جلسه مذکور آخرین پیام رئیس جمهور و پارلمان در هیئت فعلی ارائه خواهد شد. هیئت جدید پارلمان تاجیکستان 1 مارس سال 2020 انتخاب خواهد شد. تخمین زده می شود که راهبران اخیراً برکنار شده حزب خلق دموکراتی تاجیکستان در پارلمان جدید مقام‌های راهبری را به عهده خواهند داشت. گفتنی است که در انجمن اخیر حزب خلق دموکراتی تاجیکستان سید مراد فتاح زاده از مقام معاون اول امامعلی رحمان رئیس حزب خلق دموکراتی تاجیکستان برکنار شده در سرحد نامزدها از حزب حاکم به انتخابات پارلمانی سال 2020 پیشنهاد شده است. جای فتاح زاده را در حزب خلق دموکراتی تاجیکستان عبدالجبار عزیزی گرفت که تا حال معاون اول رئیس مجلس نمایندگان بود. معاون دیگری رئیس مجلس نمایندگان خیرنسا یوسفی نیز در پارلمان به حزب حاکم رفته در مقام معاون رئیس حزب خلق دموکراتی تاجیکستان رهنا باباجانیان را عوض کرد. فتاح زاده از نامزدهای اساسی برای راهبری در پالاتای پایانی پارلمان در دوره نو ارزیابی می شود. اینجا با پایان برنامه رسیدیم. تماشابینان ارجمند، به شبکه ما آبونه شده از مهمترین مسئله های داغ روز و خبر و رویدادها با خبر شوید. پخش تگمه لایک و زنگوله را فراموش نکنید. خواهشمندیم هر رویداد یا حادثه را شاهد شدید لطفاً به نوار گیرید و ثبت آن را به رقم ما 49 15 16 46 15 247 توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایما یا تلگرام فرستید. برنامه‌های دیگری ما در شبکه‌های اجتماعی و پایگاه پیام نت قابل دریافت است. خیر تا روز دیگر. السلام علیکم و رحمت الله.